Bonjour mes chers, voilà ce qu'on verra dans cette vidéo. Les étapes qui restent Mes pour chers amis, donc je étudier. vais continuer les étapes à suivre bien sûr pour étudier un marché. علاش كملت لكم في هذه la vidéo ما بغيتش la vidéo يعني la précédente la vidéo اللي فات pardon ما يكونش vraiment طويل بزاف. Donc je vais continuer هاد les étapes. Donc troisième étape قلنا réalisation de la recherche يعني هاد la réalisation comment on fait c'est consiste la collecte يعني كتكوليكتي كتريتي كاع دوك لي زانفورماسيون اللي خدينا كاع لي دوني اللي جمعناهم ايتترا وكنديروا لانتربريتاسيون ديال لي ريزولطا. دونك فوالا من بعد كاتريام ايتاب لا ديرنيير ايتاب اللي هي فريمون بريمورديال. دونك اول حاجه كنديروا بريزونطاسيون ديال لو رابور يعني كنغياليزيو هذاك لو رابور واحد لو رابور اللي هو تري ديتايي بريزونطاسيون دي كونكلوزيون دو ليتود. دونك لي زيتود دو مارشي كيعاونونا اننا ناخذوا des décisions اللي هما managériales et pour cette raison les résultats doivent être valides et fiables. Donc pour reformuler ونديروا واحد بتيت reformulation وفي نفس الوقت انه يعني تحفظوا تدخلوا داكشي لدماغكم. alors اول حاجه قلنا باش كنعرف واحد لو مارشي خاصني اناليزي يعني l'environnement. باش ناناليزي l'environnement à travers le diagnostic interne et le diagnostic externe. Ensuite, c'est-à-dire l'étude de marché. L'étude de marché, باش étudier le marché, il y a des étapes à suivre. أول حاجة خاصني définir le problème. Deuxième chose, pardon, plan de la recherche. وهذا plan de la recherche أول حاجة خاصني نعرف واش la recherche يعني primaire ou secondaire. وشرحنا لكم ديجا شنو هي primaire وشنو هي secondaire. من بعد la méthode utilisée et la technique à utiliser pour bien sûr faire هاد la recherche. يعني واش غندير لا ميثود كاليتاتيف ولا غندير لا ميثود كوانتيتاتيف. لا ميثود قلنا كاليتاتيف يعني واحد لونتروتيان اللي كيكون ابروفوندي entre les personnels ديال l'entreprise. اما بالنسبه للكوانتيتاتيف يعني كيكون اترافير واحد شنو نقول واحد كيسيونير واحد لو بانيل ايتترا. بانيل يعني واحد ديشانتيون كنعطيه دي كيسيون اللي هما بري ديتيرميني وكيعطيني دي ريبونس وكنكوليكتي انا دوك لي ريبونس وكندير لهم لو ستاتيستيك ايتترا. يا اما اترافير لو كيسيونير. هاد لو كيسيونير كيكون يا اما فاس ا فاس par voie postale par téléphone ou la par internet. D'accord. Ensuite, troisième étape هي اللي هضرنا عليها دابا قلنا réalisation de la recherche. من بعد ما كندير هذاك l'échantillon ما كندير هذيك la recherche اللي قلنا qualitative et quantitative كنجمع انا كاع دوك لي زانفورماسيون كنكوليكتيهم كندير لهم لو تريتمون ايتترا وخاص لو تريتمون يكون bien fait bien sûr. ومن بعد كندير l'interprétation des résultats. و dernière étape اللي هي خاصنا نصاوب واحد لو رابور اللي هو ديتايي ونبريزونطي فيه كاع لي كونكلوزيون ديال ليتود. و بيان سور ما نساوش بان لي ريزولطا يعني اللي خاصها تكون فاليد اي فيابل لحقاش غادي تعاوننا اترافير هاد لي ريزولطا غتعاوننا باش ناخذوا دي ديسيزيون اللي هما ماناجيريال. D'accord. Donc merci beaucoup pour votre attention. J'espère que vous avez bien compris. Si vous avez des questions, n'hésitez pas à les poser dans les commentaires. À la prochaine séance. Merci.